ڄاݨ تے میݙا گھاٹا کرائی، 15000 دے لہنگے پئی۔ ہݨ تڑکا لاویں چوکھا رن کر، رن کر ڳئی اے ہݨ دھوکا، نسی رکھیا جیوݨ جوڳا، رن کر ڳئی اے دھوکا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین، میں ہوں ڈاکٹر محمد عباس، آپ دیکھ رہے ہیں کے ٹی وی نیوز۔ آج میں موجود ہوں نذیر آباد، بستی نذیر آباد، احمد پور شرقیہ، اور یہاں ایک بزرگ ہیں چاچا محمد یار صاحب، چاچا محمد یار کھروالا صاحب، اور یہ بزرگ پرانے اپنے سادہ شاعری بھی کرتے ہیں، اپنے شعر بھی تیار کرتے ہیں۔ تو اس سے آج مختصر سا شعر بھی کوئی سنیں گے اور ان کا اپنا ذاتی بنا ہوا شعر بھی سنائے گا یہ، اور کوئی دکھی شعر بھی سنائے گا۔ السلام علیکم چاچا جی۔ وعلیکم۔ کیا حال ہے چاچا جی؟ خیریت ہے؟ ٹھیک ہے؟ شکر ہے اللہ دا۔ چاچا جی، سب سے پہلے بتائیں کہ آپ کی کتنا عمر ہے؟ 80 سال، 85 سال ہو گئے۔ 85 سال؟ 85 سال۔ تو ابھی بھی آپ کام ماشاءاللہ کر کے آ رہے ہیں، میں نے دیکھا ہے کہ ابھی کام کاج کر کے آ رہے ہیں۔ جی ہاں، جی۔ اللہ تعالیٰ آپ کو صحت دے۔ جی ہاں۔ تو چاچا جی، کیا سنائیں گے اپنی زندگی سے؟ ہاں جی، تہاکوں مطلب کہاݨی سݨویندے ہیں۔ جی، جی۔ ݙکھاں دی سݨویندے ہیں۔ کیا بات ہے جناب۔ تے سکھاں دی وی سݨویندے ہیں۔ ہاں۔ ول مطلب ڳالھ دا اے، نکے دا رشتہ کیتا، نونہہ بھڄ ڳئی ہے۔ آہا۔ تے اوندی کہاݨی وی بݨائی ہے، او وی سݨا ݙیوݨی ہے۔ او سݨا ݙیو۔ او سݨا ݙیوݨی۔ نونہہ بھڄی دا سݨا ݙیو۔ ہاں، سب سݨا ݙیندے ہیں۔ ہاں، رن کر ڳئی اے ہݨ دھوکا، نسی رکھیا جیوݨ جوڳا، رن کر ڳئی اے دھوکا۔ پیکیاں دے گھر ونڄ تے ٻاہندی، پیکیاں دے گھر ونڄ تے ٻاہندی، ججی کوں آہدی اے گھر ونڄ جانی، نوھی ݙیندا ملݨ دا ہݨ موقع، دم۔ رن کر ڳئی اے دھوکا، نسی رکھیا جیوݨ جوڳا۔ جے میں رہ وینداں رن دا دلہ، او چھوڑ نہ ویندی کلھا۔ تلکس ڄنگھ تے بھڄس گوݙا، رن کر ڳئی اے دھوکا، نسی رکھیا جیوݨ جوڳا۔ رن کر ڳئی اے، او کر ڳئی اے ہݨ دھوکا۔ ڄاݨ تے میݙا گھاٹا کرائی، ڄاݨ تے میݙا گھاٹا کرائی، 15000 دے لہنگے پئی۔ ڄاݨ تے میݙا گھاٹا کرائی، 15000 دے لہنگے پئی۔ نہ گھر وچ رکھی توا وے، نہ رکھی پت روٹا۔ دم بپ، دم دم بپ، دم دم۔ رن کر ڳئی اے دھوکا، نسی رکھیا جیوݨ جوڳا۔ رن کر ڳئی اے، او کر ڳئی اے ہݨ دھوکا۔ ساکوں پتہ نہ ہا ہیں نسل دی ہاویں، پیو ماء دا ودی نک کپاویں۔ ساکوں پتہ نہ ہا ہیں نسل دی ہاویں، پیو ماء دا ودی نک کپاویں۔ ہݨ نواں ڳلینی تحفہ، دم۔ رن کر ڳئی اے دھوکا، نسی رکھیا جیوݨ جوڳا۔ رن کر ڳئی اے، او کر ڳئی اے ہݨ دھوکا۔ پیو دے ناں کالا میہڑ ہا۔ کالے میہڑ دی ہک بھوری ٻلی آئی، کالے میہڑ دی ہک بھوری ٻلی آئی، نہ 6 مہینے نہ گزریا سال، فریب بݨیندی، مکر کریندی، ہݨ موٹر تے توں پیپ رکھا ݙے چوکھا۔ دم رن کر ڳئی اے دھوکا، نسی رکھیا جیوݨ جوڳا، رن کر ڳئی اے، او کر ڳئی اے ہݨ دھوکا۔ دھی دی پیا ڳالھ منیندی، ہک ݙوجھے دا گھر اڄڑیندی، دھی دی پیا ڳالھ منیندی، ہک ݙوجھے دا گھر اڄڑیندی، اڄاں چوکھے اڄڑیسے، ول تھیوس مکالا چوکھا۔ رن کر ڳئی اے ہݨ دھوکا، نسی رکھیا جیوݨ جوڳا، رن کر ڳئی اے دھوکا۔ گھر ویندا ہاں ول روندا ہاں، گھر ویندا ہاں ول روندا ہاں، روندا ہاں ول رو نی سڳدا، خالی ݙسدے کوٹھا۔ رن کر ڳئی اے ہݨ دھوکا، نسی رکھیا جیوݨ جوڳا، رن کر ڳئی اے دھوکا۔ کیا بات ہے، واقعی دل دکھی آپ نے بات۔ ہوٹلاں تے توں ونڄ تے ٻاہندی، دم بپ دم دم بپ دم دم۔ ہوٹلاں تے توں ونڄ تے ٻاہندی، ون پونے کھاݨے کھاندی۔ ہݨ تڑکا لاویں چوکھا، رن کر ڳئی اے ہݨ دھوکا، نسی رکھیا جیوݨ جوڳا، رن کر ڳئی اے دھوکا۔ پچھلے حال سݨیندی پئی، ہاں ساݙے سڑیندی پئی وے، پچھلے حال سݨیندی پئی، ہاں ساݙے سڑیندی پئی، توں آئی ہاویں گھر میݙے، ہتھ مارݨ ول چوکھا۔ دم رن کر ڳئی اے دھوکا، نسی رکھیا جیوݨ جوڳا، رن کر ڳئی اے ہݨ دھوکا، نسی رکھیا جیوݨ جوڳا۔